Salam alaikum. Donc, dans cette partie, on va voir comment préparer la structure de notre application. Bien sûr, en se basant sur les technologies web, HTML, CSS, JavaScript, mais on veut avoir un affichage responsive. Je معناه responsive, c'est un affichage, on a dit, adaptable à plusieurs plateformes. Je معناه هذا. Donc, في Google Chrome, on peut activer le menu plus d'options. On peut activer l'outil de développement. Donc, هنا يعطيك plusieurs affichages. Supposons, هنا on peut, هذا notre site qui est ici l'affichage نتاعو sur un ordinateur. Et يعطيكم un exemple pour l'affichage de votre application sur des smartphones كيما الجالكسي S5 par exemple. هذا كيفاش تخرج l'application تاعنا نحبوا automatiquement l'affichage يتبدل هنا، تولي عندي البوطون هذايا ويخرج لي المنيو de cette forme. إذا أنا نخدم par exemple على ايباد، هذا كيفاش يتبدل السيت ويب بتاعي، هذا يكون يصير اوتوماتيكمون. هذا اسمه grâce à quoi؟ grâce à des frameworks يسميهم des frameworks d'affichage responsive. من اشهر لي فريم اللي يخدموا على الافيشاج ريسبونسيف هو البوت ستراب اللي باش نخدموا به احنا الابليكاسيون تاعنا. دونك باش تتبعوا السيت 3W سكول اللي يعطينا دي زيكزامبل ديتايي باش نفهموا. تنجموا تشوفوا حتى ال HTML و CSS جافا سكريبت. فما البوستراب هذا اللي باش نخدموا بها احنا الخدمه نتاعنا لهنا. دونك كيما نلاحظوا في الابليكاسيون تاعنا باش نحضروا البارتي الاولى اللي هي المنيو نتاعنا فيرست اب او ما بوزيسيون اي مي تاش. باش نحضروا المنيو هذا يكون ريسبونسيف. هذا كيفاش يكون؟ دونك هذا علاش هنا في 3W سكول parmi les composants de Bootstrap عندكم table, image, alerte, bouton, etc. احنا on veut utiliser le navbar باش نخدموا المنيو نتاعنا. دونك في النافبار يعطيكم plusieurs exemples. par exemple اذا تحب affichage simple كيما هذا، فما الويب سايت هوم اتسيتيرا، فما plusieurs exemples. احنا باش ناخذوا نورمالمون اخر exemple يتماشى مع الابليكاسيون تاعنا اللي هو نورمالمون هذا. دونك هنا نرجعكم كليكي خرجنا المنيو نتاعنا. دونك بور فيريفيي عندكم البوطون هذا تراي ايت يور سيلف. دونك اكزاكتومون سا. دونك يعطينا هنا هذا الافيشاج نتاعنا. اذا انا نخدم على اكران نتاع اكران نتاع اورديناتور، ولا الافيشاج هنا شونجي لورينتاسيون. اذا انا باش نخدم على اكران صغير كيما نتاع سمارت فون يولي عندنا الافيشاج هذا. بون تو دابور يعطيكم الكود سورس نتاع هذا. دونك باش ناخذ انا كونترول ناخذ الكود هذا الكل، نعمل كوبيي، ناخذ منه نسخه ومش نحطه في الباج نتاعي. دونك كوم ايديتور قلنا باش نخدموا على السابلاين. دونك هذه ما بريمير باج، حط باست كل تيل كده. جبت الكود نتاعي كيما هو كيما موجود على الانترنت. نشوفوا من بعضنا هذا الكود رابيدمون. واش عندنا هنا التايتل، هذا لو تيتر دو لا باج ويب اللي هي نورمالمون باش تكون ماي فيرست اب. هذوما لي ليان، هذوما لي ليان اللي خاصين، لي ليان اللي خاصين بالبوستراب. يلزموا فيشي سي اس اس حاضر، ومعاه دو فيشيي جافا سكريبت كما تلاحظ هنا سكريبت اي دو سكريبت. دونك هذوما قلنا خاصين بالبوستراب. بعد هنا عندنا البودي، هذا الكونتوني دو نوتر باج. دونك نلاحظوا كما فما بوطون، البوطون ماي ناف بار هذا وين موجود. دونك كان نرجع هنا الاكزامبل اللي شفناه، هذا هنا الاكزامبل. دونك اش عندي لهنا الناف بار. دونك هنا الناف بار، ايكون بار، ويب سيت نيم. هذا الويب سيت نيم. دونك هنا عندنا ويب سيت نيم. هذا سي اون فو شونجي لو نون دو نوتر ابليكاسيون اللي هي قلنا باغ اكزومبل نحط هنا فيرست اب. الاو بنجم نخلوها او. هنا عندي باج 1 باج 1 باج 1 2 باج 1 3 باج 2 باج 3. باش كي نجي نشوف لهنا اش عندنا لهنا الباج 1 فيها دي سو منيو. هما باج 2 فما باج 3 ساين اب اي لوجين. هنا ما مسحقهمش. دونك انا في الابليكاسيون تاعي شنو عندي؟
كي نرجع نشوفوا الابليكاسيون مش حاضرين مع بعضنا فيها اوم هذه دونك نخلي البوتون اوم باش نزيد ما بوزيسيون و مي تاش حاجه كان دو ليان كاو دونك هذا علاش لهنا هنا هذا دونك ليست هذايا فيها دي سوليست دونك انا ما نسحقش هذا الكل دونك الليست هذه تتحل من هنا ثبتوا معايا شويه هنا الليست هذه تتحل هنا وتتسكر لهنا دونك هذا الكل ما نسحقوش جو فو سوبريمي سيت بارتي دونك كيف ما عندي باج 2 يلزمني باج دونك نسحق الباج 1 باش تكون هي قلنا سي ما بوزيسيون ما بوزيسيون وعندي لهنا سي مي تاش سي بون ساين ان واللوجين هذوما مسحقهمش دونك جوست نركز شويه لهنا هذوما تابعين هذه البارتي هذه دونك ال يو هذا يو ال هذه كل ما نسحقهاش دونك جو سوبريمي سيت بارتي هنا هذا الكونتوني نتاعنا دونك هذا الكونتوني دو لا باج انا اش عندي في الباج اللي نحب نعملها هي هذا ما بريمير باج ولا ما بريمير ابليكاسيون دونك ناخد التكست هذا هو نفسه باش نحطو كوم تيتر ma première page par exemple c'est une petite description de ma application dans cette application on verra comment voilà on verra les notions de base de développement mobile avec le framework Cordova هذا الباراجراف اللي حاطه هنا donc نجم نعوضها بالكونتوني اللي حاجتي بيه انا تو نعمل كنترول في dans cette application c'est bon normalement c'est bon donc je vais enregistrer باش نعمل fichier save دونك حضرت عندي دوسي اسمه فيرست اب باش نحط فيه لي باج ويب نتاعي الكل هذه ما بريمير باج باش تكون index.html نعمل انريجستري تاو باش ناخذ الدوسي نتاعي هذا فيرست اب دونك كيما تلاحظوا فيه الفيشي اندكس هذا نعمل دونك دوبل كليك سي بون هذا ما ابليكاسيون اللي خدمتها دونك لي ليا مازال ما يخدموش جوست عندي هنا فيرست اب او ما بوزيسيون ميتاج هذا التكست اللي كتبته ما première position dans cette application, on verra, etc. C'est bon. Donc, de la même manière, je vais une deuxième page, ma position, mes tâches. Je vais juste les menus. Donc, je vais نفس التكست هذا كل. Je vais CTRL A ou copier, CTRL C. Je vais un nouveau fichier. هذا باش نحطو CTRL V. Juste علاش مش بدل في عوض my first app هذه الباج الثانية اللي فيها ما position. هذه لا باج ما بوزيسيون دونك نسجلها لهنا جينيرالمون في لي سيت ويب ولا في لي ابليكاسيون ويب نحضروا نحطوا الباج اندكس ومعاها ان نوفو دوسيي فيه لي باج ويب دونك بور ستركتوري ان بو لا notre application ولا notre site web دونك في الدوسيي باج هذه لا بريمير باج باش تكون ما بوزيسيون .html c'est bon. De la même manière, je vais une troisième page juste باش نبدل هنا التيتر نتاعها اللي هي c'est mes tâches enregistré في نفس الدوسي باج le nom باش يكون mes tâches enregistré كي نشوف دونك الدوسي نتاعي هذا first app شنو عندي الباج انتكس هذه اللي شفناها مع بعض شنو عندي اخر عندي دوسي باج فيه دو باج ما بوزيسيون كي نحلو الباج بوزيسيون هذه شنو فيها بريسك نفس الباج جوست هنا لو تيتر يكون ما بوزيسيون مي تاش نفس الكونتوني عندنا مي تاش دونك باش نرجعو تو الكود نتاعنا on doit détailler un peu voilà on doit ajouter des modifications parmi les modifications اللي لازمنا نعملوها لهنا هي normalement lorsqu'on va cliquer par exemple lorsqu'on va cliquer sur le bouton ma position يلزم يكون عندنا ma position تكون active مش او par exemple لا كيف هنا ميتاج كي يبدا التيتر ميتاج normalement on doit activer le menu métage donc نرجع هنا الكود سورس نتاعي في الباج اندكس ردوا بالنا هنا في الباج اندكس شنو عندنا
نهبطوا لهنا في الأو. في الأوم شو نلاحظ شو الفرق ما بين الأوم والمي بوزيسيون ما بوزيسيون et mes tâches LI. La différence c'est ça, il y a les classes actives. Pour activer, on a les classes, c'est la partie CSS. Si on veut modifier l'affichage ou le comportement d'un texte, on doit ajouter une classe. La classe est active, donc on fait la page ma position, qui est la page ma position. التكست اكتيف هو هذا ما بوزيسيون. دونك هنا باش ناخذ هذه الكلاس باش نحطها كوبي باش نحيها من هنا ونحطها في ما بوزيسيون باست. دونك هذا اش يعطينا نورمالمون كي نحل انا الباج. نرجع لهنا كي نحل الباج احنا خدمنا هنا على الباج ما بوزيسيون. دونك نعمل نحل الباج ما بوزيسيون تري بيان. هذا اللي حاجتي بيه. دونك تكون التكست اللي موجود فيه ما بوزيسيون هو actif. Donc de la même manière, je vais نعمل في الباج. دونك نسجل هذايا في الباج مي تاش لازمها تكون مش او اكتيف هي انما قلنا لا بارتي اللي فيها مي تاش. دونك هنا جو في اجوتي l'actif هي مي تاش enregistré. دونك ثبت في هذايا في الدوسيي قلنا ما position mes tâches normalement c'est bon, mes tâches elle est active. Mais maintenant les liens on doit activer les liens. Donc il a mis clic على home يلزمني نرجع للباج d'accueil اللي هي index كيف لهنا ma position يلزمني نمشي للباج اللي فيها ma position. Les liens, donc les liens hypertextes, on va commencer par la page index. ناخذ الباج الاولى index. عندنا plusieurs boutons. Par exemple, First App. First App, normalement, lorsqu'on va cliquer sur First App, il y a un lien hypertexte. Donc, normalement, il y a une page index.html. On peut mettre un lien non actif, ou on peut mettre un index pour actualiser la page. Donc, on peut mettre href égale index.html. C'est ce index.html c'est pour rafraîchir ou actualiser la page. Le home kif donc le home soit نعمل clic على first up ولا home يلزمني نمشي للpage index.html pour actualiser la page. Donc pour ma position, lorsqu'on va cliquer sur le bouton ma position, on doit aller à la page ma position. Mais la page ma position موجودة في الدوسيer page. Donc هذا علاش لازم نحط page dossier page slash ma position نردو بين m majuscule ma position .html. De même pour mes tâches لازم ندخل الدوسيer page slash mes tâches .html. donc سجل الخدمة تاعي enregistré. Normalement, c'est bon. On peut tester, voilà, si vous voulez. Donc, avec le fichier index. Donc, lorsqu'on va cliquer sur ma position, c'est bon. Nous sommes dans la page ma position. هذا حسب التيتر وهذا déjà activé. لكن هنا كيفاش نرجع للأم ما نجمش نرجع déjà مازال ما عملناش l'activation des liens hypertextes. Donc, هذا علاش باش نرجع للسابلاين. Dans la page ma position, شنو هما les liens اللي باش يكونوا عندنا. Tout d'abord. في الفيرست اب دونك هنا في الفيرست اب يلزمني نرجع للباج اندكس. لكن ردوا بالنا هنا اذا انا موجود في الباج ما بوزيسيون باش نرجع للباج اندكس يلزمني نخرج من الدوسيي باج. دونك هذا اش معناه نعمل دو بوين باش يرجع للدوسيي بارون ومن بعد باش يلقانا الباج اندكس بوين html. de même pour le home. lorsqu'on va cliquer sur le bouton home كيف يلزمني نرجع دو بوين نرجع للدوسي بارون وبعد هنا. mais في ما بوزيسيون كيف قلنا نجم نخلوها دياز كيما نجم نعملو ما بوزيسيون pour actualiser la page html ما position.html. mes tâches بحكم ما زلنا في نفس الدوسي دونك سي با لا بين باش نعمل دو بوين ديريكتومون mes tâches.html. نفس الكومبورتمون هذا باش يكون في الباج مي تاش. دونك في الفيرست اب كالعاده قلنا هنا لازمنا نخرجوا من الدوسي باج ومن بعد نعمل index.html.
هذا نفسه يتعاود في الأو. وفي الماب بوزيسيون نمشي للباج ماب بوزيسيون بور اكتواليزي قلنا بوان html. وفي الميتاج نمشي للباج ميتاج بور اكتواليزي. به normalement c'est bon, on peut tester notre dossier. Donc on est في le first A في الباج index. donc أنا في الأو في الأوم اندكس هنا. دونك اللين هو اللي غلط. عملنا في الاندكس في الأوم اندكس بوان html et non pas jml. باهي donc في الأوم c'est bon. ma position c'est bon. déjà ma position active. mes tâches c'est bon. ma position mes tâches home. ma position home c'est bien. normalement les liens متاعنا كلهم صحاح. c'est bon. هذايا pour nav bar. normalement on a terminé cette partie.